السلام عليكم ورحمة الله وبركاته. مرحبا بكم في فيديو جديد. اللغة الفرنسية الأولى متوسط. درسنا اليوم حول la phrase impérative grammaire. كنا شفنا من قبل التصريف في صيغة الأمر présent de l'impératif. الآن راح نشوفوا الجملة التي تحتوي على فعل مصرف في الأمر نسموها جملة أمرية. Donc la phrase qui contient un verbe conjugué au présent de l'impératif, on l'appelle une phrase impérative. D'accord? Très bien. Donc واش عندنا في التكست تاعنا؟ عندنا ne suivons pas aveuglément. Ne suivons pas. لاحظوا ما عنديش un sujet وعندي هنا un verbe conjugué avec la première personne du pluriel. خاطرش كنا شفنا سابقا انه صيغة الأمر تصرف مع 3 ضمائر فقط اللي هما tu, nous, vous. هذا راهو مصرف مع nous. عندنا هنا أيضا intéressons nous. لاحظوا تلقاو عندكم ضمير، هذا الضمير متصل، لكن هذا الضمير المتصل ما راهوش تاع الفاعل. كنت قلت لكم قبل قليل لكن في الدرس اللي فات، لكن نسيت ما قلت لكمش تاع واش هذا الضمير هذا معناتها لو فيرب تاعكم هو سي ان فيرب برونومينال. معناتها لو فيرب هو سانتيريسي. لو كان يقولوا لكم اعطوني لانفينيتيف تاع انتيريسون نو، ما تنساوش تكتبوا الاس ولا سو. هنا كتبت اس apostrophe لانه لو فيرب تاعي يبدا avec une voyelle. دونك هنا à vrai dire le verbe تاعي à l'infinitif s'écrit ainsi. Donc s'intéresser. هذا هو لو فيرب ديالي. داكور؟ دونك ما تنساوش تكتبوا اس. نروحوا الى بقيه الدرس. نروحوا الى القاعده. شوفوا معايا القاعده واش تقول. هي سهله لانكم اذا فهمتوا صيغه الامر في الدرس اللي فات تفهموا هذا الدرس بكل بساطه، لانه بكل بساطه هي جمله تحتوي على فعل مصرف في صيغه الامر. هذا واش فيه الدرس تاعنا اليوم. Je retiens, on utilise une phrase impérative pour exprimer une consigne تعليمة لأعبر عن تعليمة، une interdiction نهي والمنع، un ordre الأمر ou un conseil معناها نصيحة. La phrase impérative commence par une majuscule et se termine par un point. لاحظوا أنها تماما مثل la phrase déclarative. كيف يبداو avec une majuscule وتنتهي بنقطة. الفرق بينهما انه لا فراز ديكلاراتيف راح تلقاو السوجي تاعها، بينما لا فراز امبيراتيف قلنا انها ما عندهاش سوجي. داكور؟ معناتها كيفاش تفرقوا كي نمدوا لكم جمل، كيفاش تفرقوا ما بين اون فراز امبيراتيف و اون فراز ديكلاراتيف؟ حوسوا على السوجي. اذا لقيتوهم في الاثنين يبداو افيك اون ماجيسكول ويخلصوا بان بوين، حوسوا على لو سوجي. إلا لقيتو سوجي دونك il s'agit bien d'une phrase déclarative. إلا ما لقيتوش فاعل، ما لقيتوش un sujet، donc il s'agit d'une phrase impérative. D'accord? Elle peut également se terminer par un point d'exclamation بنقطة تعجب، علامة التعجب. لهذا لا تتسرعوا كي تشوفوا عندكم جملة، ماشي غير تشوفوا علامة التعجب مباشرة تقولوا هذه ماهيش اون فراز امبيراتيف. ممكن تكون جملة أمرية. روحوا شوفوا الفعل ديالكم هل هو مصرف في صيغة الأمر، هل يوجد فاعل معها أو لا. مفهوم؟ لأنه اون فراز اكسكلاماتيف فيها فاعل، اون فراز امبيراتيف ما فيهاش فاعل. مفهوم؟ دائما هذه النقطة هذه التي تميز الجملة الأمرية، لا يوجد فاعل. إذا لقيتوا ضمير راح تلقاوه بعد الفعل لاصق فيه بهذا الشيء بهذا الشكل، لأنه الفعل تاعكم هو ان فيرب برونومينال وكنا شفناه عدة مرات. هادوك اللي فيهم se nourrir, se laver، هادوك اللي فيهم se، هادوك كي نروحو نصرفوهم في صيغة الأمر دائما حنزيدوا لهم الضمير لاصق معهم بهذا الشكل مع ان تري دونيون. باش نفهموا أكثر نروح نحلوا التمارينات صفحة 149. تابعوا معي. Je m'entraîne. Page 149. Exercice numéro 1. Souligne les phrases impératives. سطر تحت الجمل الأمرية. نروح نشوف الفعل ديالي. هي بون. لاحظوا انه الجملة بدأت avec une majuscule حرف كبير وانتهت بنقطة. ممكن جدا تكون جملة
إخبارية واللي هي لا فراز ديكلاراتيف. نروح نتحقق من وجود الفاعل ديالي. opter pour les énergies propres. opter ما عندي لا ولا ما عنديش فاعل، إذا هنا تحققت من أنها جملة أمرية une phrase impérative. نسطر تحت منها. ne couvrez jamais vos radiateurs. لاحظوا أنها جملة أمرية تبدأ بماجيسكول تنتهي بنقطة وما عنديش فاعل، إذا هي جملة أمرية une phrase impérative. L'électricité verte permet de réaliser des économies. L'électricité verte permet. هذا اللي كنت تشوفوا فيه هو فاعل elle permet. دونك هنايا هذا هو السوجي. بما أنه عندي الشرط الأول اللي هو ماجيسكول وبوان، لكن ما عنديش الشرط الثاني اللي هو عدم وجود الفاعل. هنا عندي فاعل، إذا لا أسطر تحتها. هذه ما راهيش جملة أمرية، داكوغ؟ هذه راهي جملة إخبارية، ونقولوا باللغة الفرنسية une phrase déclarative. نروحوا الجملة اللي بعد منها. Profitons du soleil pour chauffer naturellement les habitations. Profitant. لاحظوا تبدا avec الجملة ككل تبدا avec une majuscule تنتهي بنقطة. هنا عندي خيارين، إما جملة إما c'est une phrase déclarative إما impérative. باش نتحقق واش لازم ندير؟ لازم نروح نشوف نبحث على لو سوجي. عندي profitant ما كاش سوجي، إذا une phrase impérative جملة أمرية. نروح اللي بعدها. éviter d'utiliser le mazout. éviter الجملة ككل تبدا ماجيسكول تنتهي un point، معناها إما déclarative إما impérative، لكن ما عنديش sujet إذا impérative. il faut recycler nos déchets. عندي le sujet اللي هو il، donc ما سطرش تحت منها. intéresse-toi à l'énergie solaire. Le verbe s'intéresser. على بها زدت له توا هنايا. Le verbe s'intéresser. الاس هذاك اللي هنا كي نحب ندير لانفينيتيف تاعو نكتبو بهذا الشكل. نكتب le verbe ديالو هو ماشي intéresser mais s'intéresser. s'intéresser. d'accord؟ عنده الاس، هذا الاس هو هذا توا. d'accord؟ ما راهوش sujet. انتبهوا. إذا هنايا il s'agit bien d'une phrase impérative. نروحوا للتمرين اللي بعده. التمرين رقم 2. Selon le modèle suivant, transforme les phrases déclaratives en phrases impératives. كما قلت لكم في الدرس السابق، صيغة السؤال في الفروض والاختبارات يكون إما يعطوا لكم فعل بين قوسين يكون à l'infinitif ويطلبوا منكم مباشرة تصريفه في الأمر في صيغة الأمر، إما يعطوا لكم une phrase conjuguée au présent de l'indicative، ومن بعد يطلبوا منكم أنكم أنتم تحولوها à une phrase impérative، ولا تحولوا الفعل هذاك تحولوه إلى présent de l'impératif. donc لاحظوا معايا الجملة هذه. قالوا لي Vous purgez vos radiateurs avant l'arrivée de chaque hiver. Donc هنا عندي une phrase déclarative والدليل وجود le sujet تاعي هذا. هاوليك le sujet. أنا واش ندير؟ Je vais garder la même phrase. La seule chose اللي نديرها، الشيء الوحيد اللي حنديرو نحذف الفاعل. كي نحذف الفاعل واش تولي عندي الجملة تاعي؟ يعني حذفت الفاعل بقات لي Purgez vos radiateurs avant l'arrivée de chaque hiver. لاحظوا نفسها. الاختلاف الوحيد هو حذف لو سوجي الفاعل، وما تنساوش أول حرف ترجعوه ماجيسكول. مهم جدا وإلا نقص لكم عليها، لأنه une phrase commence toujours par une majuscule. دونك كي تحذفوا الفاعل أكو حذفتوا معاه الحرف الكبير هذا، لازم الحرف تاع الكلمة اللي بعده اللي بقات لي راح يولي لي كبير. Purgez. داكوغ؟ وكما قلت لكم في الدرس السابق انه اذا لقيتوا عندكم او تحذفوا الاس، واذا ما لقيتوش عندكم او فو غاردي الاس هذاك. يلا نروحوا اللي بعد منها. Pour faire nos achats, nous utilisons
un couffin ou un sac en toile. Donc هنا وراه السوجي تاعي. السوجي تاعي هو نو. دونك واش ندير انا؟ رايحه نحذف نو وتولي عندي الجمله تاعي pour faire nos achats utilisant un couffin ou un sac en toile. D'accord? Très simple. هنا عندي virgule. كي عندي هنا virgule, je garde la minuscule هنا, la lettre au minuscule. D'accord? نروحو اللي بعد منها. Nous évitons l'utilisation de sacs en plastique car ils sont polluants. واش قلنا؟ نحذفو le sujet. وراهو le verbe تاعي nous évitons. Évitons هو le verbe, nous هو le sujet, نحي le sujet. وهنا évitons طبعا حنرجعها majuscule. Évitons. Évitons l'utilisation de sacs en plastique car ils sont polluants. الجملة اللي بعدها vous établissez une liste avant de faire vos courses. Vous établissez. تعدون. Vous établissez. Donc le sujet تاعي هو vous. نحيه. établissez. ال تاعو نرجعو majuscule. وانا راني حولت الجملة بكل بساطة. Vous achetez seulement. Vous. Sujet. نحي sujet. Acheter. ال A نرجعها majuscule. Achetez seulement ce dont vous avez besoin. Nous achetons. Nous هو le sujet. نحي le sujet. Ou achetons نرجعها majuscule. La lettre A. Des lampes à basse consommation. اقتصادية. Tu lis la notice de montage d'un kit solaire. Le sujet هو tu. نحذف tu. هنا الاس بما انه مسبوق ب اي ما نحذفوش نخليه. لو كان مسبوق ب او نحذفو. انتبهوا. والال هذه نرجعها majuscule. Lis la notice de montage d'un kit solaire. Tu prends une douche au lieu d'un bain. نحو tu لأنه هو السوجي. البي نرجعو majuscule. الاس ما نحذفوش لأنه قبل منه كاينه دي. لو كان جا قبل منه او لو كان راني حذفتو. مفهوم؟ جميل. Prends une douche au lieu d'un bain. فقط هذا واش فيه التمرين. سهل جدا تحويل الجملة من يعني جملة une phrase déclarative la phrase impérative. سهل جدا. تحذفوا فقط le sujet والجملة تاعكم لازم تكون تبدا avec une majuscule فقط. نروحوا إلى التمرين الثالث. Construis 3 phrases impératives en utilisant les verbes suivants. Écouter, utiliser, fermer. لاحظوا كلها تنتمي إلى المجموعة الأولى. في المجموعة الأولى هذه لو كان نستعمل معها tu. لاحظوا باغ اكزومبل نعطيكم باغ اكزومبل نقول لكم هاوليك التمرين ما شفتوش قبل قليل. Construis 3 phrases impératives en utilisant les verbes suivants. Écouter, utiliser, fermer. لاحظوا أنه كلها تنتهي ب ER. معناها تنتمي إلى المجموعة الأولى. المجموعة الأولى كي نستعمل tu نحذف الاس لأنه حيكون عندي هنايا او. باغ اكزومبل لو كان نقول tu نصرف معاه écouter نقول tu écoute. نقول tu écoutes es. فقط مع tu. انتبهوا ماشي مع vous. فقط مع tu. tu écoutes. الآن لو كان ندير أنا جملة أمرية une phrase impérative écoute نقول écoute l'explication de ton prof par exemple. écoute حنحولها نرجعها écoute. لاحظوا نحيت tu ودرت او majuscule. écoute ما نحطش الاس اللي عندي او. d'accord. écoute par exemple l'explication ou de la leçon par exemple. De la leçon ما ننساوش le point. donc commence toujours par une majuscule se termine par un point. و le verbe تاعي ما يكونش مسبوق بفعل. ما يكونش عنده
فعل. وانتم كملوا لي دو زوتر فيرب. داكور. حنعطي لكم انا طبعا النسخة المكتوبة للدرس. ينتهي هنا درسنا، والسلام عليكم ورحمة الله وبركاته.